Bonjour, je vais vous donner la correction de l'exercice. Cet exercice-là que j'ai donné dans la vidéo précédente, à la fin de la vidéo précédente. Donc, commençons par la lecture des questions. H, c'est l'ensemble des nombres qui s'écrit sous la forme 1 sur racine carrée x carré plus 1, tel que x appartient à R. Et G, c'est l'ensemble des nombres qui s'écrit sous la forme 1 sur racine carrée de x carré plus 1 plus 1. Montrer que h égale à l'intervalle semi-fermé à droite 0, 1. Montrer que G est inclus dans h et attend h égale à G. Donc d'abord, commençons par la première question. J'espère que vous avez bien cherché la question. Et si vous n'avez pas encore cherché l'exercice, cherchez-le bien et après regardez la correction. بالنسبة لهذا التمرين هذا فتمرين مدخل إلى تساوي مجموعتين égalité de deux ensembles et inclusion d'ensemble. إذا أول تمرين ممكن تلقاوه هو هذه النوعية هذه دونك باش تمكنوا من مفهوم l'inclusion ou l'égalité. نبداو بالسؤال الأول على بركة الله. montrer que h c'est l'intervalle 0 1. دونك بمعنى أن هاد h فهي كتمثل لنا هذا المجال هذا، يعني كتساوي هذاك المجال 0 1. لاحظوا معايا بالنسبه للكتابه ديال اش كيف ما تلاحظوا هي الاعداد اللي كتكتب على شكل واحد على جذر اكس مربع زائد واحد، يعني ان خصها تكون هذه الاعداد تكون محصوره بين صفر قطعا واصغر او تساوي واحد، يعني لي كومبري اونتر 0 و 1 او سونس لارج اي او سونس ستريكت بارابور ا 0. مزيان، اذا خصنا نمشيو نحاولوا ناطروا حنا هذا التعبير. دونك كنعرفوا واحد المعلومه اساسيه كلنا انه لكل اكس ينتمي الى ار، سيتير بور توت اكس. Donc pour la première question, pour tout x appartient à R, سنعرف بأن x carré il est positif. هذه كلنا متفقين عليها لأنها عبارة صحيحة. C'est une proposition bien insertion vraie. Alors, donc x au carré plus 1 donc sera supérieur ou égal à 0 plus 1, c'est-à-dire 1. مزيان. Donc x au carré plus 1 avec une racine carrée sera supérieure ou égale à la racine carrée de 1, c'est-à-dire 1. Donc c'est pas la peine باش نديرو la racine carrée de 1. مزيان. إذا دابا غندوزو l'inverse. L'inverse غتعطينا 1 sur x au carré plus 1 avec une racine carrée il est inférieur ou égal à 1. مزيان. إذا بينا l'inégalité الأولى. l'inégalité الثانية واللي تتبان واضحة. On a aussi pour tout x appartient à R. هذيك l'expression اللي هي 1 sur racine x carré plus 1 راه سي ان نومبر اللي هو بوزيتيف ستريكتومون. هذا المقام ما عمره يساوي صفر لان x كاري زائد واحد ديما موجب، دونك هذا راه موجب قطعا. دونك اذا على فان نقدروا نقولوا بان 1 sur racine x au carré plus 1 راه inférieur ou égal à 1 ou supérieur strictement à 0. c'est-à-dire ان l'ensemble h راه هو l'intervalle effectivement 0 1. هذا pour la première question تنظن انها بسيطه. نشوفوا دابا السؤال الثاني. montrer que G est inclus dans H. واخا يعني ان H نحاولوا حتى هي نكتبوها G باردون نحاولوا نكتبوها على شكل مجال كيف ما شفنا هنا بالنسبه ل H. او نشوفوا انه اي عنصر من G فهو inclus dans H. واخا نشوفوا نأطروا شي عنصر من الجي، مثلا نحاولوا نأطروا شي عنصر من الجي ونشوفوا هذاك التأطير واش داخل في التأطير ديال العناصر ديال H، يعني حتى هو محصور بين صفر وواحد. واخا دونك كنعرفوا ايضا بان quel que soit x appartient à R بان x carré plus 1 كيف ما شفنا في السابق اكبر من واحد. مزيان، دونك غادي نضيفوا واحد الى الطرفين. ندو x carré plus 1 racine x carré plus 1 plus 1 supérieur ou égal à 1 plus 1 c'est-à-dire 2. مزيان، غادي نديرو المقلوب يعني تولي 1 sur racine x carré plus 1 plus 1 inférieur ou égal à 1 demi. مقلوب هنا المقلوب كيتغير الترتيب. donc et on a aussi 1 sur racine x carré plus 1 plus 1 هادشي كامل موجب، علاش؟ لان هذا موجب قطعا والفوق موجب قطعا، اذا اكبر قطعا من صفر. هذه pour tout x appartient à R. pour tout x appartient à R. alors d'après هاد لي deux inégalités غنحصلوا على التأطير التالي. donc x appartient G implique que ce x là il est compris الا كان واحد x كينتمي ل G بمعنى ان x راه compris entre quoi et quoi compris entre 1 demi et 0. داكوغ، يعني حنا وصلنا بان الجي راها واخا نكتبوها هنايا
يعني G هي المجال 0 1 دومي. يعني احنا تنعرفوا بان هذا المجال اللي هو 0 1 دومي راه ضمن المجال 0 1، وهو اللي هو H. Donc H contient G، bien نقولوا G inclus dans H. دابا مزيان. واخا اذا بما اننا بينا السؤال الاول واش عندنا التساوي، واش عندنا جي كتساوي اش؟ لا، لان مثلا ناخذوا مثلا واحد، دونك اش ني با انكلو، ني با انكلو دون جي، اش ني با انكلو دون جي. علاش؟ لانه il existe واحد اكس واللي كيساوي واحد بيان سور من الانترفال اش، هذا كينتمي لاش tel que x n'appartient pas à G. دونك تلاحظوا بان G فقط هو العناصر اللي محصوره بين صفر وواحد على جوج. دونك بالنسبه لنا حنا واحد لا ينتمي الى G. اذا هذا كافي بان نقولوا بان H راه n'est pas inclus dans G. Et voilà, nous avons terminé cet exercice. À bientôt dans une nouvelle vidéo.